ҳамдиёрони азиз, чорабинии тантанавиро бахшида ба рӯзи ҷаҳонии футбол ҳусни оғоз мебахшем. سخن به رئیس شهر پنجکن محترم عبدالخالق خالق زاده. السلام علیکم همدیاران عزیز، مخلصان و هواداران فوتبال، با دستگیری و پشتیبانی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان، ورزش در دوران صاحب استقلالی با طور بی سابقه رشد نمود. با پیشنهاد رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال آسیای مرکزی و تاجیکستان محترم رستم امام علی، قبول شدن قطعنامه سازمان ملل متحد درباره مقرر شدن 25 می همچون روز جهانی فوتبال بار دیگر دلیل اعتراف پیشنهادهای تاجیکستان از طرف جامعه جهانی، اینچنین اعتراف رشد ورزش در کشور ما از جانب جامعه جهانی است و این فخر هر یک تاجیک و تاجیکستانی می باشد. بنابراین امروز در سراسر جهان روز جهانی فوتبال تجلیل کرده می شود. همه شما دوستداران و هواداران و مخلصان این نمودی عمومی ترین ورزش، مردم شریف پنجکند باستانی و حاضرین گرامی را به مناسبت روز جهانی فوتبال صمیمانه تبریک می نمایم. حاضرین گرامی، ورزش خاصه فوتبال چون یک رکن مهمی تربیت جسمانی و وطن دوستی جوانان، معرفگر تاجیکستان در عرصه بین المللی از روزهای اولی به استقلال رسیدن کشور ما در مرکز توجه به واسطه پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان قرار داشت و طول این سالها برای رشد ورزش، تحکیم انفراساختار آن، بنیاد صدها انشاءات ورزشی کارهای زیاد انجام داده شد و پایتخت تاجیکستان و مرکز برگزاری دهها مسابقه‌های ورزشی سطح جهانی تبدیل یافت. اشتراک موفقانه تیم یکچین فوتبال مملکت در قهرمانی آسیا، غالبیت دسته فوتبال بازان نورس ما در مسابقه قطعی در تایلند امروز نیز در خاطر دوستداران و مخلصان فوتبال باقی مانده است. در این زمینه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن نیز
با دستور معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخ محترم رجبای احمدزاده برای رشد ورزش پیوسته تدبیرهای عملی می‌اندیشد. باعث خوشنودی است که در حدود ولایت خاصه در شهر پنجکین به رشد فوتبال توجه خاصه ظاهر کرده می شود و در همین زمینه در همه شهر و ناحیه‌های ولایت برای رشد فوتبال و تشکیل اینفراستراکچور آن کارهای زیادی به انجام رسانده ایستاده‌اند. از جمله در شهر پنجکین با سرپرستی مقامات اجرایی محلی حاکم دولتی شهر رشد فوتبال مورد توجه خاص قرار گرفته است و آن ثمره دلخواه نیز به بار می آورد. طور مخلصان فوتبال آگاهی دارند سنه 22 اپریل سال 2021 در شهر پنجکین فدراسیون فوتبال تأسیس داده شده. دسته فوتبال زرافشان که تاریخ طولانی دارد و افتخار یادگاری بی‌نظیر کشور 5500 سالگی با شهر سرازم نام سرازم را گرفت. خوشبختانه با جلب مربیان کار دیده و بازیگران هنرمند دستگیری پیوسته مقامات اجرایی محلی حاکم دولتی شهر دسته فوتبال سرازم سال 2023 در مسابقه ها برای دریافت جام رئیس ولایت اشتراک نموده سزاوار جای اول گردید. زیاده از این دسته فوتبال سرازم در مسابقه منطقوی قهرمانی تاجیکستان اوید به فوتبال در لیگ دوم بر همه حریفان غالب آمد و حالا در هیئت لیگ یکم فوتبال مملکت بازی میکند. با مقصد تأمین فعالیت منظم دسته با قرار رئیس شهر مؤسسه دولتی کلوب فوتبال سرازم تأسیس داده شد که آن از حساب بودجت دولتی مبلغ گذاری کرده می شود. از فرصت استفاده نموده اظهار امید میکنیم که دسته فوتبال سرازم در لیگ یکم فوتبال مملکت موفقانه برآمد نموده مخلصان را با بازی زیبا و هنرمندانه خود شاد میگردانند. حاضرین گرامی، با مقصد دستگیری نورسان و جوانان و من به تأمین نمودن ذخیره کادری به دسته فوتبال سرازم در شهر دسته فوتبال نورسان تشکیل کرده شد. آن با دستگیری فدراسیون فوتبال تاجیکستان ولایت سوخ و شهر فعالیت منتظم کرده ایستاده است و در سال 2021 در مسابقه ولایتی و جمهوریوی توپ چرمین صاحب جای اول و نشانی طلا گردید. سال 2022 فوتبال بازان نورس ما در مسابقه جمهوریوی سزاوار جای دوم و در سال 2023 باز هم صاحب جای یکم گردیدند. باوری دارم که از بین ورزشگران با مهارت به وایه رسیده آبروی فوتبال شهر پنجکین را در عرصه جمهوریوی بلند می‌بردارند. حاضرین گرامی، مقامات اجرایی محلی حاکم دولتی شهر رشد ورزش خاصه فوتبال را مورد توجه قرار می‌دهد. حالا در شهر بیش از 30 میدانچه خرد ورزشی مورد بهره برداری قرار داده شده. ساختمان باز 10 میدانچه دیگر با مرام ادامه دارد. باعث خوشنودی است که در بنیاد انشاءات‌های ورزشی میدانچه‌های زمانوی فوتبال صاحبکاران شهر سهمگذاری می‌نمایند و من از فرصت مساعد استفاده برده به همه آنهایی که برای ساختمان میدانچه‌های ورزشی و برای رشد فوتبال خاصه فوتبال سهم نظر است می‌گذارند منتداری صمیمی مقامات اجرایی محلی حاکم دولتی شهر را می‌رسانند. اینچنین باید قید نمایم که در جماعت‌های دیهاتی لایق شیرعلی، جماعت دیهاتی چینار، جماعت دیهاتی سرازم و جماعت دیهاتی ماغیان میدانچه‌های ورزشی برای استفاده دهی آماده هستند. یادرس می‌نمایم که بعد تأسیس فدراسیون فوتبال شهر برای تکمیل اینفراستراکچور و رشد فوتبال در شهر پنجکین از تمام سرچشمه‌های مبلغ گذاری مجموعاً بیش از 10 میلیون سومانی مبلغ صرف کرده شده است. حاضرین گرامی، در مجموع سال روان ورزشگران شهر پنجکین در مسابقه‌های جمهوریوی اوید به نمود شوخ‌پیمایی سزاوار 4 نشان طلا، 2 نقره و 3 مدال برنجی. در مسابقه کشاد شهر دوشنبه از روی نمود گوشتنگ طرز آزاد صاحب 10 نشان طلا
7 нуқра ва 21 гардиданд. боварӣ дорам ки дар оянда низ варзишгарон аз ҷумла футболбозони мо дар мусобиқаҳои сатҳи вилоятиву ҷумҳуриявӣ иштирок намуда соҳиби муваффақиятҳои назаррас мегарданд ва чун фарзандони асили ватан баҳри ободу шукуфоии тоҷикистони азизамон саҳми назаррас мегузорам. бо изҳори ҳамин ниятҳо бори дигар ҳамаи шуморо бо рӯзи ҷаҳонии футбол ки маҳз бо ташаббуси тоҷикистон хоса бо дастгирии асосгузори сулҳуваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон ҷаноби олии муҳтарами эмомали раҳмон ва пешниҳоди раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон, раиси шаҳри душанбе, президенти федератсияи футболи осиёи марказӣ ва президенти федератсияи футболи тоҷикистон муҳтарам рустами эмомалӣ бори нахуст дар арсаи байналмилалӣ таҷлил мешавад. самимона муборакбод мегӯям. рӯзи ҷаҳонии футбол муборак, ҳамдиёрони азиз. бахши сиёсӣ чорабинии тантанавиро бахшида ба рӯзи ҷаҳонии футбол ҳусни анҷом мебахшем. ҳамдиёрони азиз, дар ин лаҳзаҳо маросими қадршиносии варзишгарони шаҳру деҳоти Панҷакен ва ғолибони мусобиқаи футболи хурд ки дар ҳамкорӣ бо мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакен, бахши ҷавонон ва варзиши шаҳр барои ҷоми кумитаи иҷроияи ҳизби халқи демократии тоҷикистон дар шаҳри Панҷакен баргузор карда шуд. бо тӯҳфаҳо ва ҷоми кумитаи иҷроияи ҳизби халқи демократии тоҷикистон дар шаҳри Панҷакен сарфароз мегарданд.
Садеҳов Соҳибҷон барои иштироки фаъолона дар мусобиқаи футболи хурд. ҳамчунин ба Валиев Машраб дарвозабон. инчунин ба Софиев Умед беҳтарин бод ба Кенҷаев Шараф ҳимоятгар. сипосномаи навбатӣ ба Боев Диловар. диплом ба дастаи футболи дӯстӣ барои ишғоли ҷойи сеюм дар мусобиқаи футболи хурд. дастаи футболи Сарас сазовори ҷойи дуюм гардиданд дар мусобиқаи футболи хурд. кафкабӣ барои варзишгарон, ҳамёрони азиз. ва ниҳоят ишғоли ҷойи якум гардидан дар мусобиқаи футболи хурд дастаи футболи Зарафшон ва бо ҷоми Кумитаи иҷроияи Ҳизби Халқи Демократии Тоҷикистон. Ассалом эй мардуми бонангу ори ин диёр. Ассалом эй нури истиқлолу файзи бешумор. Бо саодат дар сухан баҳри ватан бархостем. Ассалом эй ҳамсадою ҳамнавою ҳамдиёр. ҳамватанони азиз, ҳаводорони варзиш, ҳозирини арҷманд.
حضور یکایک شما را به تنتنه‌های روز جهانی فوتبال صمیمانه شادباش گفته برنامه فرهنگی و فراغتی هنرمندان بخش فرهنگی شهر پنجکند را منظور می‌گردانیم. روز جهانی فوتبال مبارک. وطن زاد بومم وطن مادرم وطن جوهری جانم و پیکرم وطن زاد بومم وطن مادرم وطن جوهری جانم و پیکرم مرا قبله حاجت اینجا بود کجا جای دیگر تمنا بود مرا قبله حاجت اینجا بود کجا جای دیگر تمنا بود بهشت است ملکی خدا دادی من نکو تاجیکستانی آزادی من بهشت است ملکی خدا دادی من نکو
کسانی آزادی من دادی من نکو تاجیکستانی آزادی من بیشتست ملکی خدا دادی من نکو تاجیکستانی آزادی من نکو تاجیکستانی آزادی من بیشتست ملکی خدا دادی من نکو تاجیکستانی آزادی من نکو تاجیکستانی آزادی من نکو تاجیکستانی آزادی من شنیدم این که تو رنجیدی از من شنیدم این که تو رنجیدی از من عجب غایبان نگویی اکنون چی کردم این که تو دل کندی از منو زیراهی وعده خود رفته بیرون چی کردم این که تو دل کندی از منو زیراهی وعده خود رفته بیرون مرنج از من اگر
کردم این که تو دل کندی از منو ز راه وعده خود رفته بیرون کم هوشم بهر آرامی جانم نویسم بر خودی تو تاکی مکتوب تو هوشم میبری من چون توانم بن از مارم در این جا دوری مطلوب چی کردم این که تو دل کندی از من ز راهی وعده خود رفته بیرون از آن روی تو را سازم تماشا چی کردم این که تو دل کندی از من ز راه وعده خود رفته بیرون چی کردم این که تو دل کندی از منو ز راه وعده خود رفته بیرون شکرانه این دولتم شکرانه این ملتم شکرانه این سرورم شکرانه این کشورم شکرانه این دولتم شکرانه این ملتم شکرانه این سرورم شکرانه این کشورم شعر و زبان دار تاجیک است ملک و مکان دار تاجیک است تاج زرینش بر سرش نام و نشان دار تاجیک است پرسوز خلقی تاجیک است پرسوز خلقی تاجیک است در جبهه مردانگی فیروز خلقی تاجیک است شکرانه این دولتم شکرانه این ملتم شکرانه این سرورم شکرانه این کشورم بادا مبارک وحدت اقبال خلق و
این دولتم، شکرانه این ملتم، شکرانه این سرورم، شکرانه این کشورم، شکرانه این دولتم، شکرانه این ملتم، شکرانه این سرورم، شکرانه این کشورم.
جوانی ای جوانی ای جوانی جوانی ای جوانی ای جوانی نسازی مهربانی روز مهربی از من پر ارمان اگر امروز نسازی مهربانی جوانی ای جوانی ای جوانی جوانی ای جوانی ای جوانی بیا اندک نشین و فرصتم ده بیابم راهی خود در زندگانی جوانی ای جوانی ای جوانی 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 فخر دارم از زمین تا آسمانم تاجیکم قسمتی من این وطن با جسم و جانم تاجیکم زندگی و آرمانم قبل و عهدی تاجیکی بس همه با تار و پود و خانمانم تاجیکم آرزوی اینه که من از بحر این کشور بود با فرازی قله های آشیانم تاجیکم تاج دارم تاجیکم تاج دارم تاجیکم خش را من بهری حفظ این وطن صد قسم با قلب و با جانی جوانم تاجیکم چون ببینی قسمتی صد سالی بگذشته ها قصه کن تاریخ را حرفی زبانم تاجیکم این وطن از بحر من شأن و شرف بخشیده است با همه ناموس و ننگ و آرمانم تاجیکم تاج دارم تاجیکم تاج دارم تاجیکم
مکانم تاجیکم نقش های ملی ما عالم بگرفته است چون نشانی خلقی با ننگی جهانم تاجیکم چون نشانی خلقی با ننگی جهانم تاجیکم هر زمان عرض و سپاسی من به خلقی کشورم هر زمان عرض و سپاسی من به خلقی کشورم یک بود قول و قسم تا استخوانم تاجیکم یک بود قول و قسم تا استخوانم تاجیکم تاج دارم تاجیکم تاج دارم تاجیکم تاج دارم تاجیکم تاجیکستان همچو خورشیدی زمان میبینم چون ماهی گتی فروزی آسمان میبینم تاجیکستان همچو خورشیدی زمان میبینم چون ماهی گتی فروزی آسمان میبینم بخت و اقبال و زفر بادا مبارک کشورم مثل سیارانیانی دوستان میبینم رشته های دوستی پیوسته ای در شرق و غرب در شمال و در جنوبم همچو من میبینم تاجیکستان همچو گل بشکفته ای اندر بهاری این وطن سبز و خورم دایما فصل خزان میبینم همچو گل بشکفته ای اندر بهاری این وطن سبز و خورم دایما فصل خزان میبینم نامینه که چوله شد و نامی تو در بحر و بر در همه دنیا کنون وردی زبان میبینم خلقی عالم بر امیده بر تو میسازم نظر ای خوشا در قلبی آنها جاویدان میبینم تاجیکستان تاجیکستان تاجیکستان
میگن که قد بلنده ای قد ندیدو لباش مثل قنده باری نچشیدو میگن که قد بلنده ای قد ندیدو لباش مثل قنده باری نچشیدو میگن در بری روز خالی سیاه میگن در بری روز خالی سیاه خالی سیاهی بری روش ندیدو خالی سیاهی بری روش ندیدو این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت من دونم اگر که تو محبت داری قاشات کشم یا رسمه جای داری قاشان تو از قلم درازو باری یک دل بری میده یک دل آزاری حیران شدم تو را به قاش و قلمت در کنج دلم نشسته داغی علمت حیران شدم تو را به قاش و قلمت در کنج دلم نشسته داغی علمت میگن که قد بلنده ای قد ندیدو لباش مثل قنده باری نچشیدو میگن که قد بلنده ای قد ندیدو لباش مثل قنده باری نچشیدو میگن در بری روز خالی سیاه میگن در بری روز خالی سیاه خالی سیاهی بری روش ندیدو خالی سیاهی بری روش ندیدو این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت این دل دیوانه بادا فدایت برده دل و جان من تیری نگاهت تاجیکستان با پیشواری دیگر سوختی باستان با پیش دستی زفر تاجیکستان با پیشواری دیگر سوختی باستان با پیش دستی زفر دولتی پیشوا رهنما باد بر همه دهقان و اهلی نظر بر همه دهقان و اهلی نظر تاجیکستان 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 با پیشواری دیگر تاجیکستان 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 با پیشواری دیگر عصری نو عصری تاجیکانی جهان دوری رشدی دهاتی کوهستان عصری نو عصری تاجیکانی جهان دوری رشدی دهاتی کوهستان تاجیکستان به پیش خواهد رفت با شکوه نجیبی پیر و جوان با شکوه نجیبی پیر و جوان تاجیکستان تاجیکستان
тоҷикистон ба пеш бо пешво тоҷикистон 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 ба пеш бо пешво ватан шавад барпо пешрав пешбин буд фардо интихоби ватан шавад барпо пешрав пешбин буд фардо бори дигар ба фахр мегӯем тоҷикистон ба пеш бо пешво тоҷикистон ба пеш бо пешво тоҷикистон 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 ба пеш бо пешво тоҷикистон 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 ба пеш бо пешво тоҷикистон ба пеш бо пешво тоҷикистон ба пеш ба пеш ба пеш тоҷикистон ба пеш ба пеш باری دیگر تنتنه‌های روز جهانی فوتبال مبارک هموطنان عزیز زنده باد تاجیکستان صاحب استقلال زیح هواداران ورزش برای اشتراکتان تشکر سلامت و سربلند باشید